دروت ءُ درابات گلیں چاروکاں، من شکیل کمال تگرانی۔ مرچی اے 7 تاریخ ءُ ماہ 6 ءُ 2023۔ اے مرچی مئے گند ءُ نند گوں یک گمنامیں شاعرے ءَ کہ اے مرچی اتکگ مئے مہمان ایں۔ اے واجہ تو وتی پجار ءَ بکن۔ منی پجار واجہ شکیل، من چھوٹا حسن تگرانی رو عبدویگے نندوکاں اور ہنی منی جاہ ڈوار پیرکوراں اور پیرکور زندگی کنگا، پیرکور جاہ مننداں۔ اے وا چھوٹا تو مارا ایشی ءَ بگوش کہ ما مرچی باندا ترا گندیں کہ ہر جاگہے اے ہمے بلوچی کتاب ترا دستاں، بلوچی کتاب تو شعر وانے ءُ وت شاعری ہم کنگا ئے ءُ ہما ہر جاگہ کہ دیوان مجلسے ہستیں کہ تو وتی شعراں وانگا ئے ءُ باز مردماں ما اشکتگ کہ تئی شعر ونتگ انت۔ ءُ مارا ایشی ءَ بگوش کہ اے شاعری حب ءُ واہگ تئی دل ءَ چتو پیدا بیتگ؟ اے شاعری یک اللہ دادے، اے اللہ بخشاتگیں دادے اور شاعری حب ءُ واہگ اے وڑا من دل ءَ اتکگ کہ عزیز الرحمن ولد یاسین کلاہو ءِ جاہ منند انت اور منی وتی ہم درآمدے نہیں اور مئے کرا منی ہمراز ءُ سنگت بوتگ، گڑا آ یک ادیب ءُ زانتکاریں شاعریں مردمے اور آئی ءَ شعر مئے کرا وانتگ ءُ شعر لکھتگ۔ گڑا منی دل ءَ ہم ہمے حب ءُ واہگ بوتگ کہ ما ہم شاعری بکناں گون اور ما ہم شعر بلکھاں۔ گڑا ما وتی کوشش بندات کتگ اور ما شروع کتگ شاعری۔ اچھا، تو مارا ایشی ءَ بگوش کہ تو کجام تہر توکا شاعری کتگ، کجام تہر شاعری کتگ؟ الحمدللہ، ما درستیں تہراں شاعری کتگ اور ما گیشتر لچہ اور آزمانک اور چاربند، دوبند، من درستیں تہراں شاعری کتگ۔ دستونک شاعری تو کتگ؟ دستونک بھی لکھتگ جی ہو۔ اچھا، تو مارا ایشی ءَ بگوش کہ تئی شعر تقریباً چنچو شعر ترا ہست انت؟ من شعر تقریباً سرجمیں شعر کہ اصلاح کتگاں، تقریباً ہما 20، 30 باں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو اے شعر یعنی پہ کتابی ءَ چپگا داتگ ءَ نہ داتگ؟ جی، ما نہ داتگاں اور ما یک چکرے لہتے شعر لکھتگ ءَ داتگ تاں ممتاز اشرف ءَ اود رئیس آباد نندوکیں۔ من گوشت کہ ماہتاک ءَ، وتی گوشت کہ ماہتاک۔